والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. صدق الله العلي العظيم. الموت تحفة المؤمن. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال درود، اللهم۔ الصلاة والسلام، سارے پڑھو، الصلاة۔ حضرت چلے معراج کو، بلغ العلیٰ بکمالہ، اندھیرا تھا اجالا ہوا، کشف الدجیٰ بجمالہ۔ اوصاف ان کے سب بھلے، حسنت جمیع خصالہ، سب مل کے پڑھو صلوا۔ محمد سر قدرت ہیں، رمز ان کی کوئی کیا جانے، شریعت میں تو بندہ ہے، حقیقت خدا۔ ݙٹھے ورق قرآن دے پھول سارے، یا رسول اللہ تیݙی شان دیاں نہ کئی ہور ݙٹھا۔ تیݙی شان دا جیڑھا کرے مقابلہ، اوکوں عاشق اصلی چور ݙٹھا۔ کوئی بشر آکھے، کوئی نور آکھے، رات ݙینہاں پوندا ایہو شور ݙٹھا۔ بس اللہ والیاں ڳل مکا چھوڑی، تساں ہور ݙٹھا اساں۔ آنکھ والا تیرے جوبن کا تماشا دیکھے، دیدہ کور کو کیا نظر آئے کیا دیکھے۔ او اکھیاں اکھیاں نہیں تے جیڑھیاں نال حضور دے جڑدیاں نہیں۔ او اکھیاں اکھیاں نہیں جیڑھیاں نال حضور دے جڑدیاں نہیں۔ اکھ ہووے تاں میݙے پاک صدیق والی ہووے، اکھ ہووے تاں عمر پاک والی ہووے۔ آپ فرمن النظر الی وجہہ۔ اکھ، صدیق پاک فرمیندن، میݙا دل ایویں آہدے میݙی اکھ ہووے، سامݨے چہرہ مصطفیٰ ہووے۔ او اکھیاں اکھیاں نہیں جیڑھیاں نال حضور دے جڑدیاں نہیں، جیڑھیاں ہک واری جڑ چاون ول لکھ موڑو کدے۔ او جنہاں پلہ پھڑیا پاک نبی دا، او کسے ڳالھ توں تھڑدیاں نہیں۔ جیڑھیاں ٻیڑیاں دا پاک محمد ملاح ہووے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، نعرۂ مصطفیٰ۔ لݙ ڳئے دلدار دلیں دے، نکھیڑے تھیندے، وچھوڑے آندے۔ مالک دی مرضی بے نیاز جو تھیا، ول رلیندا ای ہے، ول نکھڑیندا ای۔ توں اساں کیڑھی شے؟ نبی رو پن نکھیڑے وچ، آکھو ولی رو پن نکھیڑے وچ، ہک ایہو جئی جدائی ہے۔ ڳالھ سمجھے تے؟ لݙ ڳئے میاں دلدار دلی دے، تے ہائی نال جنہاں دے رلا، آپ ونڄ اٹھے وچ رنگ محلاں، ساکوں چھوڑ کے کر ڳئے کلھا۔ او نہ کوئی حال ݙیوے، نہ کوئی حال گھنے، تے نہ کئی دل دی ترسلا۔ یار فریدا ڄل ملسوں، جݙاں سانگ بݨیسی اللہ۔ او اللہ تہاݙا رل ٻہݨا قبول کرے۔ مسلمانو، نکھڑیں دئی ہے، ول رلیں دئی، ول روئیں دئی ہے، ول خوش تھیندے، روا کئی خوش تھیندے، آکھو کھلا کئی خوش تھیندے۔ مرضی جو تھئی میݙے مالک دی، بے نیاز جو تھیا، کوئی پچھݨ والا نہ تھیا۔ ہے مرضی میݙے مالک دی، جیݙے بار چواوے، ریت رلاوے۔ وے کہیں کوں سیج تے کہیں کوں سولی، کہیں کوں کھوہ سٹواوے، قید کراوے۔ وے کہیں کوں ݙیوے تخت مصر دا، تے نوری تاج پواوے، ناز مناوے۔ عاشق شاہ کوں گداگر جوڑے، رل آکھو در در بھیک منگاوے، کوݨ الاوے؟ در در بھیک منگاوے۔ ڳالھ سمجھدے پئے وے؟ مل کھری شے دا پوندے۔ اللہ کرے خدا عشق ݙیوی رسول اللہ دا۔ مل کھری شے دا پوندے، بھاویں پت ہووے، بھاویں پاݨ ہووے، اٹے دے مل نہیں وک سڳدا، بھاویں جیݙا ستھرا چھاݨ ہووے۔ اتھاں حسب نسب دی لوڑ نہیں، اتھاں حسب نسب دی لوڑ نہیں، بھاویں پیر تے خان پٹھاݨ ہووے۔ اے مل رحمت ہوندا لڳدا ہے، جیکوں سائیں دی ڄاݨ سن۔ مل ہوندا رحمت لڳدا ہے، جیکوں ڄائیں سائیں دی ڄاݨ۔ اللہ کرے سنڄاݨ آ ونڄی۔ ترائے سوال قبر اچ تھیسن۔ من ربک، ما دینک، اے ݙو سوال پہلے تھی ویندن۔ او نہ ݙسا سڳے، اے ݙو فرشتے ݙو جیڑھے قبر اچ آندن۔ او جیڑھا ہک طاقت والا ہے، ہک ذرا کمزور ہے۔ جیڑھا طاقت والا ہے نا، جیڑھا کمزور ہے، آہدے کوئی سوال تاں نہیں آیا، رب دا ناں نہیں ݙس سڳیا، ایندے تے عذاب نہ بھیڄوں۔ او آہدے کھڑ ونڄ، کھڑ ونڄ۔ اڄݨ دیر کر، ݙوجھا سوال کرݨ ݙے۔ او آہدے ما دینک، تیݙا دین کوݨ ہے؟ والی او نہ ݙسا سڳے۔ او آہدے یار، اڳے ہک سوال نہیں ݙسیا، ٻیا نہیں ݙس سڳیا۔ ہݨ تاں ہک سوال نہیں آندے۔ او آہدے کھڑ ونڄ، ٻیا تریجھا ہی پچھݨ ݙے۔ تے ول میݙے مٹھے نبی دی شکل، حضور دی صورت قبر دے وچ ہر بندے کوں رب ݙکھیندے۔ اے کالیاں زلفاں والا ول پچھدے نی، جوان کوئی ڄاݨدئیں، ہی کوئی ڄاݨدئیں؟ مسلمانو، اتھائیں ڳل مک ویندی اے۔ جے سنڄاݨ آ ونڄے، میݙے مٹھے نبی فرمائے، جیکوں رائی دے داݨے جتی وی میݙے نال محبت اے، قبر اچ سنڄاݨ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ جیکوں رائی دے داݨے جتی۔ سمجھ آندی پئی ہے تہاکوں؟ حضور نال پیار ہے، حضور نال محبت ہے۔ حضور فرمائے، میکوں قبر سنڄاݨ گھنسی۔ تے جیکوں محبت کائنی، او لا ادری، لا ادری آکھسی، میں نہیں ڄاݨدا، میں نہیں ڄاݨدا۔ ول حضور کرم فرمیندن، جیڑھا اتھائیں حضور تے درود پڑھدا وے ونڄے، نمازی ہووے، اڳوں پیو ماء دا ادب کرݨ والا ہووے، سوال نہ ݙسا سڳے۔ میݙا مٹھا نبی فرمیندے، وے میاں موت دا کٹھا پئے، او نہیں ڄاݨدا، میں تاں ڄاݨدا جو میݙا امتی ہے۔ مسلمانو، اللہ نبی نال محبت ݙیوے، حضور نال پیار ݙیوے۔ پیار ہی کوں آہدن جیڑھا حضور دا آکھیا منے، جیڑھا حضور جو فرمائے نماز پڑھا ہے۔ اماں ابے کوں جی کرا ہے۔ ڳل سمجھدے پئے؟ اے ول اساں اپݨا آپ سوچ سڳدے ہیں، کیڑھی شے ساݙے اچ ہے تے کیڑھی کائنی۔ ہاں، معراج دا مہینہ ہے، نماز معراج دا تحفہ ہے۔ ڳل سمجھدے؟ میݙے مٹھے نبی کوں رب معراج کروایا، عرشاں تے سݙوایا، اڳوں اپݨی رحمت دا اڳوں ہر شے ݙکھائی، اے نال ݙسایا، او جبریل آ، میݙا یار ہر ویلے امت امت کریندے، کہیں طرح معراج بہانہ بݨاؤں، ایکوں عرشاں تے سݙواؤں، میں اپݨی رحمت دے دریا ݙکھاواں، ایکوں امت دے گناہ ہی ݙکھاواں۔ مسلمانو، جݙݨ جبریل میݙے نبی دے دروازے تے آیا، چنج نوری بݨا کے آیا، اڳوں حضور کوں آکھݨ لڳا، سوہݨا، میݙا رب فرمیندے، جلدی عرشاں تے آ، میکوں دیدار کروا۔ اڳوں حضور ایویں سݨ کے جݙݨ اوں اڳوں جوڑا ہی پیش کیتے، براق ہی پیش کیتے، حضور تیاری فرمائی ہے۔ اڳوں جوڑا ہی ہئی نوری، سواری ہئی نوری، چنج ہی ہئی نوری۔ پچھے نور ہی نور ہئی۔ میݙے رب فرمائے، سبحان اللہ، سبحان اللہ، ایندے چہرے دے سر کون پڑھے، تے جیندا چہرہ ہی خود والضحیٰ ہووے، جیندی زلف دا ذکر قرآن اندر واللیل اذا یغشیٰ ہووے، جیندا ہار سنگار سبحان اللہ تے ما زاغ البصر وما طغیٰ ہووے، ایندے ٻول تے جند گھول ہمدرد، جیندا ٻول ہی وما ینطق عن الہویٰ ہووے۔ ساݙا نبی اڳوں چادر پاوے تاں رب قرآن بݨاوے، اڳوں سرمہ پاوے تاں قرآن بݨاوے۔ پر خدا دی قسم، ایݙا حسن میݙے رب ݙتا ہا، اڳوں ایݙا حسینوں کے حسین ایسے، اڳوں حسینوں کے حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے، نبیوں کے نبی ایسے کہ امام الانبیاء ٹھہرے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ نبی دے غلامو، میݙے مٹھے نبی جوڑا پایا۔ اڳوں حضور تیاری فرمائی ہے۔ اڳوں ایویں، اڳوں جبرائیل نے اڳوں لغام پکڑی ہے۔ میکائیل نے رکاب تھامی ہے۔ ایویں حضور، ایویں سواری سامݨے آئی ہے، تیاری فل تھئی کھڑی۔ حضور کوں امت یاد آئی ہے، میݙے نبی دی ہنج واہندی آئی۔ میݙے رب فرمائے، جبریل آ، خوشی دی رات آئی، میݙا یار تیاری کر کے مجھیج ڳئے۔ اڳوں میݙے پاک رب فرمایا، پچھ میݙے پاک محبوب کولوں۔ جو پچھے، اوں آکھے، سوہݨا، ٹھیک ہے، اڄ میݙے کیتے براق ہی آ ڳئی ہے، چنج ہی آ ڳئی ہے۔ کل جݙݨ قیامت دا ݙیہاڑا ہوسی، میݙی امت گناہگار قبراں وچوں اٹھیسی۔ سمجھ آندی پئی ہے؟ اے پروں والے بندے جیڑھے ٻیٹھن نا، او تے ٻیٹھن پچھاں۔ ہاں؟ سبحان اللہ آکھیندے ٻیٹھے، او چنڳی ڳالھ سݨو، خبر ہے ساݙا ایمان کتھاں ودا ہوندے۔ سبحان اللہ آکھݨ دے نال میݙا رب خوش تھی پوندے، ایندا معنی ہے پاک۔ اللہ توں پاک ہیں، اللہ توں سوہݨا ہیں۔ جنہیں تساں آکھسو ٻیٹھے، تساں وچ رلے لکھیسو ٻیٹھے۔ جیڑھا لا دا ول قبر اچ ویسوں، ایہے لا دے کم آسن، جیڑھے اتھاں ہی لا کے ویسوں۔ جیڑھا وقت نماز اچ لڳدے، ایہو اوکھے لے کم آسی، او جݙݨ کوئی کوئی نہ ݙیسی۔ قرآن آہدے، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ، نہ ماں نیڑے کھڑسی، نہ بھرا نیڑے کھڑسی۔ کوئی نیکی نہ ݙیسی، اوں ویلے ایہا نماز کم آسی آ یا ایہو ذکر جیڑھا سبحان اللہ ذکر کر ویسے، ایہو کم آسی۔ ہو، درود شریف پڑھ، حضور دی ذات تے درود پڑھو۔ ایمان تازہ کیتا، جیلے کہیں دی تݙے یا کہیں محفل جو ڳیا نا، ول دل کوں صفا کر کے ٻیٹھا، یار دا ذکر سݨیا ٻیٹھا، سبحان اللہ آکھیا ٻیٹھا۔ خدا دی قسم مسلمانو، اڄ تاں آہدن مولوی ول ول جو اے سبحان اللہ آکھ، آکھ، آکھݨا نی، آپ آکھو، دل ٹھرے تاں آپ آکھو، قرآن پڑھیجے ول آکھو۔ رب جݙݨ میݙے محبوب نے سنگار کیتے، حضور جݙݨ چوڑا پاتے، رب آپ ہی آکھے، سبحان اللہ، سبحان الذی اسریٰ بعبدہ۔ رب ہی آکھے، سبحان اللہ۔ مسلمانو، اللہ دی قسم، میݙے مٹھے نبی کوں امت یاد آئی ہے۔ اللہ فرمائے، جبریل، میݙے محبوب کوں آکھ، گھبرا نہ، میں ہر امتی، تیݙا منݨ والا، تیݙا کلمہ پڑھݨ والا۔ دس میݙے انہاں کلمہ دے پڑھݨ دا ہی وے کہ ہک کلمہ زبانی پڑھیندے، ہک کلمہ اندروں پڑھیندے۔ ڳل سمجھ۔ اندر والا کلمہ پڑھ، محبت والا کلمہ پڑھ، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جے محبت نال میݙے رب دے خوف وچ پڑھ گھدئی تے انشاءاللہ تیݙی قبر تے براق آسی۔ اللہ فرمایا، ونڄ محبوب کوں آکھ، مجھیج نہ، میں ہر تیݙے امتی دی قبر تے ایویں براق بھیڄیساں جیویں اڄ تیݙو بھیڄی۔ او رب العالمین رحمت اللہ، ڳل سمجھدے پئے وے؟ او بݨاوݨ والا ہے، ساݙا نبی بݨݨ والا ہے، او خالق ہے، مخلوق ہے، او محب ہے، محبوب ہے۔ او طالب مطلوب ہے۔ اللہ فرمایا، توحید تاں میݙی ہے، رسالت تاں تیݙی ہے، براق تاں میݙی ہے، سواری تاں تیݙی ہے، قرآن تاں میݙا ہے، بیان تاں تیݙا ہے۔ او جبریل تاں میݙا ہے، پر وچ آکھو غلام تاں تیݙا ہے۔ قرآن تاں میݙا ہے، بیان تاں تیݙا ہے، عطا تاں میݙی ہے، پر تقسیم تاں تیݙی ہے۔ ڳل سمجھدے؟ بات تاں میری ہے، اڳوں زبان تاں تیری ہے۔ اللہ ٻولݨ کولوں پاک ہے۔ جݙݨ ٻولیندے ساݙے نبی دی زبان توں ٻولیندے، جݙݨ ݙیہدے ساݙے نبی دی اکھ توں ݙیہدے، جݙݨ ٹردے آکھو ساݙے نبی دے قدماں وچوں ٹردے، جݙݨ ہتھ ہوندے، اللہ فرمیندے، ید اللہ فوق ایدیہم، اے تیݙے ہتھ نہیں، میݙے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ آکھو جیندی اکھ عین اللہ ہے، زبان لسان اللہ ہے، چہرہ وجہ اللہ۔ ڳل سمجھدے پئے وے؟ حسن دی ڳل ٻیٹھنا، نبی دی شان ݙیکھ، او جیندے وچ میݙا رب سماوے۔ اللہ فرمایا، جئیں میکوں ݙیکھݨا ہووے، میݙے محبوب کوں ݙیکھے۔ او من رآنی فقد رآ الحق۔ آکھو جیندی اکھ عین اللہ، جیندی زبان لسان اللہ، جیندا ہتھ ید اللہ، آکھو جیندی ذات نور اللہ، جیندا ناں ہے محمد۔ ایویں تھوڑی دیر دے بعد حضور آکھو سواری کیتی ہے، براق مسجد حرام توں آکھو مسجد اقصیٰ تک چلی ہے۔ اڳوں میݙے کلیم دی قبر مبارک آئی ہے۔ حضور براق توں لہہ کے قبر تے آئن، حضور ݙٹھے میݙا کلیم آکھو نماز کھڑا پڑھدے۔ حضور ݙیکھ کے ول آکھو اڳاں چلن مسجد اقصیٰ دے وچ۔ 1,24,000 نبی آکھو اڳے صفاں بݨائی کھڑا ہا، امام دی انتظار ہا۔ آکھو جبریل ایویں براق ٻدھی ہے، ٻدھ کے میݙے پاک آکھو جبریل اذان ݙتی ہے۔ آکھو اللہ تعالیٰ فرمائے، محبوب، او جبریل، جݨے میݙے محبوب دا ہتھ پکڑ کے مصلے تے آپ کھڑا، ول اے ساریاں اے نبیاں کوں آکھ جو اڄ امام وی ایہو، تے نبی وی ایہو، تے رسول وی ایہو۔ ہݨ ساݙا نبی مصلے تے آیا، ڳل سمجھدے پئے وے؟ تے حضور نماز پڑھائی، 1,24,000 نبی۔ مسلمانو، اڄݨ میݙا پاک محبوب مصلے تے آئے، آکھو جبریل ݙٹھے، ول آکھو باب آدم ݙٹھے، میکائیل ݙٹھے، یوسف جیڑھا حسن تے ناز کریندا، اوں وی ݙٹھے۔ پہلے تاں فخر وچ ٻیٹھا، جݙاں معراج دی رات تے وچ اقصیٰ دے یوسف بݨ ٹھݨ کے آ ٻیٹھے۔ ہاں۔ اوئے معراج دی رات وچ اقصیٰ دے تے یوسف بݨ ٹھݨ کے آ ٻیٹھے۔ ݙے کنگھی والے ونگریں کوں دھاری کجل دی پا ٻیٹھے۔ اوں آکھیا آیا مصر ٻیٹھاں، او آیا مصر ٻیٹھاں، مفتے ہتھ کٹوا تے۔ لڄپال ظفر جݙاں ایں رخ ݙکھلائے، ول ٻیٹھا منہ وچ انڳلیں پا۔ لڄپال ظفر جݙاں ایں منہ ݙکھلائے، ول ٻیٹھا ہا منہ وچ انڳلیں پا کے آہدے، واہ واہ، کیا بات ہے، کیݙا محبوب سوہݨا ہے، نبی کیݙا سوہݨا ہے، میݙا حسن کتھاں، طٰہٰ دا جلوہ کتھاں۔ پر مسلمانو، نبی نماز پڑھا گھدی ہے۔ اڳوں سارے نبی، باب آدم کولوں سارے نبی وچ ہن۔ اڳوں ساریاں خطبہ ݙتے۔ باب آدم آکھے، میاں میکوں رب ساریاں کولوں پہلے بݨایا، میکوں جنت دے وچ کھڑایا، ول میکوں رب نے ملائکہ سجود بݨایا، میکوں ملائکہ سجدہ کیتا۔ میں سارے جڳ دا بابا ہاں۔ ول ایویں ٻیا نبی آیا، او آکھے میݙے نال رب کلام کیتے، ٻیا آیا۔ ایویں سارے نبی خطبہ ݙیندن، چھیکڑ واری ساݙا نبی آئے۔ اللہ فرمایا، واہ میاں، رب تہاکوں معجزے ݙتے ہن، رب تہاکوں نبوت ݙتی ہئی، رب تہاکوں سارا کجھ ݙے چھوڑیا ہا، پر تساں معجزے گھن کے آئے ہاوے، میکوں رب معجزہ بݨا کے بھیڄے۔ رب میکوں معجزہ بݨا کے، اڄ معراج دا صدقہ مسلمانو، اللہ تعالیٰ محمد رمضان دی قبر کوں جنت دا باغ بݨاوے۔ اللہ اوندے پتراں دی جیڑھا کجھ خیرات کیتی نے قبول فرماوے، تہاݙا رل ٻہݨا رب قبول فرماوے۔ پر سݨو جݙاں میݙے مٹھے نبی خطبہ ݙتا، اللہ فرمایا، او میاں،